السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے، نویں ویڈیو دے نال تے نویں ولاگ دے نال تہاݙے نال حاضر تھیاں۔ او جیڑھے تہاکوں ݙکھایا ہے بھئی ساݙا کھیت دے وچ روڈاں تے حال تے بڑا کجھ۔ اساں گندم دا زمین تیار کیتی ہے، راؤ صاحب تے میں رل کے رات کوں تیار شیار کر کے تے سارا کجھ کیتے۔ کݨک ماشاءاللہ ساݙی ماشاءاللہ ایݙی سوہݨی جمع کیتی پئی ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہیں ملتان دے وچ، راؤ صاحب کوں وی تہاکوں ملوینا۔ اڄ راؤ صاحب ہوری کیا گھنݨ ویندے پئے ہن تے او اوندے کول پچھدے ہیں تے او تہاکوں ملویندے وی ہیں۔ زمین ساری بالکل تیار تھی ڳئی ہے، کھاد شاد او تساں ݙٹھی ہوسی۔ اڄ دے ݙینہہ راؤ صاحب کول پچھدے پئے، راؤ صاحب ہوری ملتان اڄ ول کھیت واسطے کیڑھی شے نویں گھنݨ ویندے پئے، تہاکوں ݙکھیندے ہیں۔ السلام علیکم راؤ صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب محترم، کیا حال چال ہے بھائی جان؟ ٹھیک۔ اڄ سر کتھاں ویندے پئے ہو؟ اساں ویندے پئے ہیں ملتان تک۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، تے کجھ سامان گھنݨے، تے ہک اساں گھنݨی ہے جی سپرے والی مشین گھنݨی ہے۔ اے کہ تساں ڄاݨدے ہو۔ ہتھ والی گھنسو؟ تہاݙا بھرا راؤ بھائی۔ ٹھیک ہے۔ ہر ولاگ تہاکوں ݙکھیندے ہیں، ݙکھیندے ہی ہیں۔ باقی ہݨ ویندے پئے ہیں ملتان، سپرے والی مشین گھندے ہیں، ٹینکی والی، سپرے والی۔ او بھائی کہ تہاکوں ملتان ݙکھیندے پئے، کیا کم گھندے ہیں، کتنے دے گھندے ہیں۔ ٹھیک ہو گیا بھائی جان؟ دیر تھیندی پئی، شام تھی ڳئی، اساں نکلدے پئے ہیں۔ چلو۔